Donc, quatrième forme de monnaie هي الماني fiduciaire. Généralement, هاد الماني fiduciaire consiste en pièces métalliques et billets de banque. Les pièces métalliques هما القطع المعدنية بحال الدرهم 2 دراهم، ولي بيي دو بونك بحال 100 درهم 200 درهم، يعني أوراق نقدية. سي لا ماني فيدوسيار. فيدوسيار هي واحد الكلمة يونانية كتعني كونفيونس، يعني ماني فيدوسيار هي واحد الموني اللي قائمة على الثقة. وغنعرفوا علاش يعني هاد الكلمة قائمة على الثقة. Billet de banque est un instrument monétaire dont la valeur faciale est dissociée de sa valeur intrinsèque. يعني هاد البيي دو بنك عنده واحد القيمة وجهية منخفضة بزاف بارابور القيمة الجوهرية، لأن في الأساس هاد لي بياس ميتاليك و لي بيي دو بنك ما هما يعني إلا يعني واحد الورقة أو لا واحد يعني واحد الحديدة أو لا، ما عندهم حتى شي قيمة، ولكن سي غراس على كونفيونس اللي كنديروها حنا في هذاك لي بياس ميتاليك و لي بيي بانكير، غراس لهذاك الكونفيونس هذاك الموني فيديسيير كتولي عندها قيمة. Donc, elle est acceptée en vertu de la confiance accordée de son émetteur, d'où le nom de monnaie fiduciaire. Donc, حنا علاش غادي نديرو الثقة في هاد يعني هاد لي بياس ميتاليك ولا في هاد لي بيي بانكير؟ خصنا نعرفو لوريجين. Donc, à l'origine, les billets de banque n'est qu'un simple certificat de dépôt à la banque. Donc, في البداية كاع كان عندنا هاد لي بيي بانكير كانوا يعني مجرد دي سيرتيفيكات دو ديبو. هاد سيرتيفيكات دو ديبو كتشدهم ملي كتحط باغ اكزومبل واحد يعني واحد بياس ميتاليك بحال الذهب او الفضه كنتي كتحطها في البنك، وكيعطيوك واحد الورقه ايكيفالونت اللي هي سيرتيفيكات دو ديبو. دونك فواحد اللحظه ولاو لي بانك كيطبعوا بزاف ديال لي سيرتيفيكات ديال لي ديبو انديبوندامون دي زونكاس ميتاليك اللي عندهم في البنك، يعني ولاو كيطبعوا اكثر ما عندهم ديال لي زونكاس ميتاليك في البنك. سكي في ولات عندنا هاد لي بيي دو بنك كثار، وفي هذيك اللحظه ولينا كنسميوهم ماني فيديسيار. يعني ماني فيديسيار خارجين على هذاك لي سيرتيفيكات ديال لي ديبو اللي عندنا ليكيفالون ديالهم في لي بنك، ولاو عندنا بليس كو هذيك لي سيرتيفيكات ديال لي ديبو بزاف مي كيعبروش على لي زونكاس مونيتير ميتاليك اللي كاينين في لي بنك. سكي في ولات عندنا نوفيل فورم ديال الموني سميناها الموني فيديسيار. Donc, Palmstrack, c'est le premier banquier suédois, yani suédien, Suède, qui a fait admettre le premier, une banque pouvait faire circuler plus de billets qu'elle ne recevait pas de rencaisse. يعني هذا واحد من يعني les économistes il a dit que voilà les banques يقدروا يطبعوا واحد العدد اكبر ديال لي سيرتيفيكات ديال لي ديبو ولا لي بيي بانكير en fonction ديال البوزوان ديال l'économie. Donc le billet est doté des cours légaux et des cours forcés. Donc je vois le cours légal, le cours forcé. Le cours légal, le créancier a l'obligation légale d'accepter le billet en paiement de sa dette. Donc on est يعني, forcément obligé à accepter le billet في les paiements. Le cours forcé هو l'inconvertibilité en or. يعني c'est que إلا جبتي واحد العدد ديال les billets bancaires ما غاديش الدولة ما تحولهمش ليك en or. Donc, il est généralement l'historique de la convertibilité. Alors, la convertibilité est passée elle-même par plusieurs étapes. Donc, on a les étapes de la convertibilité. Donc, on a dit que la convertibilité est passée par plusieurs étapes. المرحلة الأولى كانت فيها la convertibilité totale. يعني تجيب مثلا واحد سيرتيفيكات ديبو كتبدلها بكيلو ديال الذهب اللي حطيتيه، او لا تشد كيلو ديال الذهب كتبدلو بسيرتيفيكات ديبو. دونك واحد الكونفرتيبيليتي توتال. دوزيام فاز ولات عندنا واحد الكونفرتيبيليتي بارسيال، وهاد الكونفرتيبيليتي بارسيال كنا مثلا درنا فيها واحد العدد ديال لي بيي اولا بيي بانكار اولا هذيك سيرتيفيكات ديبو سوبيريور لهذاك لي زونكاس ميتاليك اللي كاينين في البنك. والمرحله الاخرانيه هي لا نون كونفرتيبيليتي اللي مبقيناش نقبلوا فيها مثلا اننا تجيب لي واحد سيرتيفيكات ديبو نبدلها لك بالذهب. ممنوع، يعني السيرتيفيكا ديبو مابقاش تتحول للذهب، انما كتبقى هذه القضيه فقط يعني بواحد الطريقه معينه او بروفي سولمون ديال هذاك لي بنك سونطرال. لي بنك سونطرال فقط هما اللي يقدروا يديروا هذيك لا كونفرتيبيليتي بيناتهم وسلون واحد البروسيسوس. Donc voilà la première étape, la convertibilité totale. كان عندنا deux écoles. l'école الاولانيه animée par Ricardo. هذا ريكاردو قال لنا
il a suggéré l'assujettissement de la création monétaire au stock d'or disponible, la raison étant d'éviter l'inflation. Donc هاد ريكاردو قالنا نشدو يعني en fonction ديال l'or اللي عندنا حنايا في لي بنك en fonction ديال l'or غنديرو واحد الكرياسيون مونيتير. دونك الا درنا هكذا ما عمرها ما غادي تكون عندنا الانفلاسيون. دونك لي بري غادي يبقاو هما ما عمرها ما تكونش عندنا الهوس ديال لي بري. دونك هذه ليكول الاولانيه. L'école Tsenia, animée par Tok, il a suggéré une création de monnaie en fonction des besoins d'une économie pour éviter le blocage de l'activité économique. Donc, Tok, il a dit que voilà, خصنا نديرو واحد الكرياسيون monétaire en fonction des besoins de l'économie. Par exemple, supposons واحد السيد مثلا بغى يبني دار وخاصين الفلوس. دونك ما عندوش فلوس، اش غادي نديرو حنايا البنك؟ غادي نسلفوه مثلا 25 مليون غادي يمشي يبني بها الدار، besoin ديال l'économie. اون بلي يعني لاحقا غادي نشدو هاديك الفلوس اللي غادي يرجعهم لينا مونسيالمون او لا، ملي غادي يرجعهم لينا غادي نبداو نسيبريميوهم من ليكونومي بيان سور لا غيزون اننا غادي نقصو من الانفلاسيون. دونك هاد الحاله يعني ديما غادي تكون الانفلاسيون بالنسبه لهاد ليكول انيمي باغ توك. دونك فوالا، وهنا كانت عندنا واحد الكونفرتيبيليتي توتال لحد الان. دونك بوي ولات عندنا كونفرتيبيليتي بارسيال. Donc avec les années, les banques ont créé une quantité de billets dont la valeur globale est supérieure du stock d'or disponible. On ne pouvait donc maintenir la convertibilité billet contre pièce. On est ainsi passé à la convertibilité partielle, billet contre lingot d'or. Donc voilà, قلنا هنا ولات عندنا واحد الكونتيتي كبيرة ديال البيي بانكير ولا certificat de dépôt ومبقيناش قادر اننا نديرو واحد الكونفرتيبيليتي توتال. دونك اون اي باسي على الكونفرتيبيليتي بارسيال، ولينا نديرو بيي كونتر لينغو دور. لينغو دور بحال شي خميسه مثلا في المقابل ديال واحد البيي داز واحد القيمه معينه باغ اكزومبل. dernier stade هي la non convertibilité. Donc le début du XXe siècle a été caractérisé par des guerres, des crises économiques, l'apparition d'un régime socialiste. Les principaux pays de cette époque, l'Angleterre, la France et les États-Unis, ont décidé, après la crise de 1929, de suspendre définitivement la convertibilité interne de leur monnaie en or. L'or devait être gardé pour les besoins étatiques et nationaux. Donc, le début du XXe siècle était caractérisé par des crises, etc. Donc, les pays, l'Angleterre, la France, والولايات المتحدة, ils ont décidé voilà قال لك غادي يقطعوا définitivement هذاك la convertibilité billet contre l'or. Donc totalement غادي تقطع. Ils ont dit que voilà هذاك l'or il devait être gardé pour les besoins étatiques et nationaux. En 1944, et suite à la conférence de Bretton Woods, il a été décidé que les monnaies sont convertibles en dollars américains et celle-ci est convertible en or, mais uniquement en profit des banques centrales, phénomène de démonétisation de l'or. Donc voilà. من بعد في 1944 كانت عندنا واحد الكونفيرونس سميتها كونفيرونس بريتون وودز. دونك قال لك فوالا لا موني سون كونفرتيبل ان دولار امريكان، يعني اي دوله عندها الموني ديالها تقدر تحولها للدولار، وبالتالي من بعد ما تحولها للدولار هاد الدولار سيلسي كونفرتيبل ان اور، نقدروا نحولوا الدولار نحولوه للذهب، ولكن سولمون او بروفي ديال لي بانك سنترال، غير او بروفي يعني لصالح البنك المركزي فقط. وهاد الظاهره كتسمى الفينومين دو ديمونيتيزاسيون دو لور. دونك نعاودو هادي. دونك قلنا الموني كونفرتيبل ان دولار، الدولار il est convertible en or mais seulement profit ديال لي بانك سنترال.